دنیا اچ تاں خوشیاں منائیاں ویندیاں ہن، او تاں غیر مسلم ہن، اساں تاں مسلمان ہیں۔ اساں خوشی کس ڳل دی منیندے ہیں؟ اساں کیڑھا کارنامہ ادا کیتا ہے؟ خوشی تاں اس ڳل تے منائی ویندی ہے کہ بندے کول کوئی اچھا کم تھی ڳیا ہووے، کوئی وݙا کارنامہ تھی ڳیا ہووے، کوئی بھلائی دا کم تھی ڳیا ہووے، کوئی نیکی دا کم تھی ڳیا ہووے، مگر اساں خوشی منیندے ہیں۔ حالانکہ ساݙی زندگی دا ہک سال گھٹ تھی ویندے۔ جیڑھا سال گزر ڳئے، واپس نہیں آوݨا۔ جیڑھا وقت گزر ڳئے، واپس نہیں آوݨا۔ جیڑھی گھڑی گزر ڳئی، واپس نہیں آوݨی۔ زندگی دے اندر ساݙی کمی تھئی ہے ہک سال دی، مگر اساں خوشیاں منیندے ہیں، اساں شور شرابہ کریندے ہیں، خوشیاں منیندے ہیں، جشن منیندے ہیں، حالانکہ اساں موت دے نزدیک ویندے پئے ہیں۔